غادي نشكروا الحضور وغادي نشكروا سيد الفايده الديريكتور دي ريسورس هيومان اللي حضر معنا اللي غادي نعطيو الكلمه. كاين سي سعيد لو ريسبونسابل دو بروموسيون ميديكال وكاين سي رشيد دو ار اس ان. دونك كل واحد غادي نعطوه مجموعين باش غادي نعطيو لا بارول كل واحد. ولا من تما مبادئها شجعتنا على التضامن والتواصل والأخوة، على قبل طموحاتنا ضحات، وعلى مستقبلنا المهني شرفات، وبحقوقنا طلبات، بصوتها العالي خوينا ضغات. بجمعية تضامن سميناها حيت تضامن ورد في القرآن والقانون. على هذا الشيء خاصنا نتجمعوا يا الخوت، واحد واحد نوقفوا ويد بيد نخدموا جمعيتنا. الواحد فينا يفكر ويبادر وفي التنمية يساهم. العمل الجمعوي باغي تضحية، فنضحيو يا الخوت إلا بغينا ننجحوا واسم جمعيتنا يكون في العالي. باسم جمعية تضامن فنرحبوا بالحضور الكريم جميعا صغارا وكبارا، ونخصصوا بالذكر والتحيه للاخوان ديالنا ديال لابوراتوار ليلي وسوطيما. مرحبا بكم عندنا. Et avant ça, je passe la parole à Madame Fatiha, membre de l'association Tadamon. Merci beaucoup Bedia. Donc, salam alaikum Kamil. Bonsoir mes chers collègues. Donc, on vous remercie beaucoup pour être là aujourd'hui. On sait bien que c'est un samedi après-midi, il y a beaucoup à faire et c'est un week-end. On remercie infiniment les laboratoires Sotemalili. On vous remercie aussi infiniment. Je retourne et vous remercie beaucoup pour votre présence. Donc, Radin Arab, Radin Derj, تبارك الله عليكم والله يحفظكم كاملين، وإن شاء الله تكون الملمة ديالنا دائما اليد في اليد ودائما التضامن. كنتمنى من الجميع بلا ما نقدموا التضامن غنيه على التعريف، كلشي الناس كيعرفوها، ولولاكم لا تكون التضامن ماشي هما لي مونبر دو بيرو، ماشي لو بيرو، التضامن هما نتوما. دونك انا كنتمنى من الحاضرين كاملين اللي حاضر يبلغ الغايب. مرحبا بكم كاملين. سي vous êtes adhérents, si vous n'êtes pas، كي كنتوا معنا منخرطين كي ما كنتوش، مرحبا بكم. التضامن كتحل اليد وكترحب بجميع الناس، كلكم بحال كلكم سوا. كنتمنى تنضموا لينا وتعطيو الاراء ديالكم. التضامن عندها واحد اللوكال وعندها ان سيت، كنتمناو منكم جميعا تزوروا داك السيت وتشوفوا الجديد ديالها وتشوفوا اشنو كدير وتحضروا معاها وتعطيو الراي ديالكم. راه الراي ديالكم تينفع كثير لو بيرو، والتضامن سي بيرو اللي الناس كاملين كيتفقوا على كلمه واحده، هي كلمه التوحيد وكلمة اليد في اليد وكلمة المحبة. donner une bonne image à notre pharmacie. La pharmacie, c'est pas que le pharmacien, ce sont aussi les employés qui sont au comptoir face aux citoyens. Donc, احنا نضموا جميع. Pourquoi ces formations? باش نعطيو une bonne image bien sûr à tout le monde, pas aux pharmaciens seuls, mais à nous aussi d'être fiers de nous. Donc, مرحبا بكم كاملين، وكنعاود نرحب بلابوراتوار Sotemalili qui sont toujours qui bien sûr, quand on les demande, on les trouve. Et quand ils nous demandent, ils nous trouvent. Donc, مرحبا بكم كاملين. Merci beaucoup. Je donne la parole peut-être à M. Leblanc. Allez-y. سيد الفايده. السلام عليكم. أنا شرف لي نكون معكم هذا النهار هذا، وخاصة اللي كيرجع السي فهاد والاخوان ديالنا اللي معنا في العمل ديال الفوق دو فونت، واللي هما ما يمكنش لهم يديو العمل ديالهم على احسن وجه بلا بكم انتوما. كما قالت الاخت ديال الجمعيه انه الناس ديال كي سون فرونتو ديال الكليون بالنسبه لينا هما سون تري امبورطون. pour ne pas dire les plus importants parce que كل واحد عنده الدور ديالو، والدور ديالكم نتوما اساسي. واساسي انا بالموقع ديالي كمدير الموارد البشريه، بالنسبه لي الموارد البشريه ديال الشركه هما الناس بيان سور اللي خدامين فيها، اللي هما الناس اللي معايا دابا حاضرين، وانتوما كذلك، لانه الموارد البشريه ديالنا ما غاديش تكون بيرفورمون
بلا الموارد البشريه اللي كتكون خدامه معاها. سي ان بارتناريا اللي كيدار entre l'entreprise et le client. Les constitutions d'une entreprise ماشي هي الناس اللي خدامين فيها، ماشي هي الباترون ديالها، ماشي لي زوتوريتي وحدهم، ماشي لي فورنيسور، اوسي لي كليون. لو كليون ديالنا هو on va pas appeler un malade un client, mais ce sont les malades qui ont besoin de nous. Et نتوما كناس دي فوندور دو فارماسي وكنقدم تحيه كبيره للجمعيه اللي عندكم هنا في اكادير qui est très importante, عندها un rôle très important اللي هو يقتدى به في جهه المدن ديال المغرب. وكنتمناو انه يكون بحال هذه الجمعيات اللي يكون في المغرب كامل، لانه كان كيكون عندنا واحد كومون دير دي جون اللي كنتواصلوا معاهم، حتى الاخوان ديالنا تكون العمل ديالهم ساهل معاكم. وما نطولش عليكم، وكنرحب بكم وكنرحب بنا حنا عندكم سنعطيو الكلمة للمسؤول لو ريسبونسابل دو لا بروموسيون ميديكال سي سعيد الزوان. Merci beaucoup, Serge. C'est un plaisir d'être parmi vous aujourd'hui. Je vous remercie vivement d'avoir répondu positivement à l'invitation des laboratoires Sotema. C'est toujours un plaisir de voir les préparateurs pharmacie. Comme a été dit tout à l'heure, vous êtes l'interface entre les laboratoires, les pharmaciens et le client final qui est le consommateur du médicament. C'est en partant de ce principe que nous pensons toujours aux vendeurs de pharmacie, parce que si vous maîtrisez bien la thérapeutique et le médicament, vous allez bien servir le client, qui est le citoyen marocain en premier lieu. En votre nom aussi, je remercie vivement et je salue vivement la présence de notre directeur des ressources humaines. La présence l'importance ديالكم عندنا وديال الجمعيه ديالكم عندنا. وما ننساش نشكر البريزيدون والبيرو ديال لاسوسياسيون تضامن كما قال سي بالفايده توتالور اللي معروف على الصعيد الوطني. Sans oublier de remercier notre équipe sur place, Monsieur Ben Saïd. Je crois qu'il n'est pas encore là. C'est Ben Saïd, c'est Karada, c'est Jinan, c'est Chopin, notre vétéran, tous les DSM, Serge Mouchali comme RSM de la région d'Éco. Je vous souhaite une très bonne réunion. J'espère vous voir, Inch'Allah, très bientôt. وغادي نعطيو الكلمة للمسؤول الجهوي رشيد مشلالي اللي كنحييوه بزاف. السلام عليكم. باسم المختبرات نرحب بالحضور الكريم وجزيل الشكر لجمعيه التضامن اللي ساعدوا المنتجين ديال مختبرات سوتيما مدينه اكادير باش يكون هذا الحضور الكريم. Donc l'objectif de cette formation, c'est de vous accompagner dans vos démarches et perspectives au sein de votre officine. Donc parce que vous êtes en contact direct avec le client, donc vous avez besoin de déceler les profils et les styles sociaux de chaque personne qui vient vous voir pour avoir un conseil, pour lui conseiller un médicament. Donc c'est une formation qui est composée en 2 modules. Donc la première, c'est les styles sociaux, c'est M. Abdel qui va vous la présenter tout à l'heure avec la présentation de la dysfonction élective. Et bien sûr, le deuxième module, Inch'Allah, le mois d'octobre. Donc, l'intelligence émotionnelle qui va vous aider aussi à être performant dans votre métier, qui est un métier très important. Et que, comme vous le savez, vous êtes un intervenant majeur et un acteur incontournable dans le développement du métier pharmaceutique. Donc là, maintenant, vous êtes une pièce maîtresse pour nous aider et développer un partenariat gagnant-gagnant. Donc, bref, comme مسؤولين جاوين ديال الجنوب. Donc, c'est Mohamed Ten. Donc, je vous laisse. دونك السلام عليكم. انا تي محمد مسؤول جهوي على كازا سود. عندنا لا كام دو برودوي ديالنا، عندنا سوكلاف، عندنا كلوراسيف، ايزولون، بروبليسيدال، فوسيل. Le délégué qui est responsable du secteur, c'est M. Ben Saïd. تيشرفنا نحضروا معكم سيرتو مع الجمعيه ديال التضامن اللي هي جمعيه عندها واحد الصيت كبير ديالها. تعرفوا الجمعيات اخرين في مناطق اخرى اللي تيهضروا عليكم بوزيتيفمون. ونسبر ان شاء الله بان هذه الشراكه بيناتنا وبيناتكم تدوم ويكون ان شاء الله كما قال رشيد غانيون وان شاء الله غادي تجدوا لقاءات اخرين.
اسمي واسم الحضور الكريم. كنشكركم على الحضور ديالكم في هذا اليوم لانه تاريخي بالنسبه لنا. انا كمسؤول على une gamme de produits فيها بياس كليدين، كالسيفيكس، فليوكسير، التراز، ايزون. وكان ضبطي بان انا مسيو العراقي جو ريميرسي بوكو اللي اون روتور وكنتمنى لكم التوفيق الكبير ان شاء الله. نقول كلمه للسي عادل بكري المسؤول عن الجنوب. السلام عليكم. صراحه لي لابوغاتوار سوتيما ولي لابوغاتوار ليلي فرحانين بزاف اللي تيشوفوا هذا الحضور اللي كي ساكريفي ان ابريميدي ديال الساندي كي ساكري بور فو توت لا سيمين الانسان خدام كيتسنى غير هذا النهار يرتاح فيه، ولكن الحمد لله بزاف ساكريفي اون دومي جورني اللي تجيو تشوفونا حنا فرحانين بزاف. وتنقول لكم بانني انا والسي شوقي اليكوت de vos besoins ou des besoins des clients ديالكم. سي شوقي اللي ريسبونسابل دو لا ريجيون ديال اكادير كيمثل سياليس، كيمثل فوسيل، كيمثل انوبخي، ايريسباس وزانيدي. وتنشكركم بزاف بزاف بزاف. نشكركم على الحضور ديالكم، مرحبا بكم معنا وحنا عندكم. وكنشكر التضامن اللي ساهموا بشكل كبير في النجاح ديال هذه التظاهره. عندي في لي برودوي الفاتيل، ايزولون، سوكلار، اوريكولارون، اورجيسبري. ومرحبا بكم مره اخرى. شكرا. بالنسبه للبرودوي ديالهم عندهم نالجيزيك، عندهم ارتيكاربي، عندهم نالجيزيك، عندهم كاربوزيلا، ميبيفيرين، سباسماك، واللائحه الاولى عندهم فليوكسيل، عندهم البرا، عندهم ايزون، عندهم بزاف ديال البرودوي. فوالا. طبعا مرحبا بكم هنا ومرحبا بنا عندكم. انا سمعت كثير على جمعيه التضامن. اول مره تقع لي الشرف بانني تنحضر معكم هنايا. هي جمعيه اللي تبارك الله الصيت ديالها وصل للدار البيضاء، وصل للمغرب كامل. علاش؟ لانها جمعيه تخدم من اجل لي فوندور دو فارماسي. بالنسبه لنا زعما سي ان اونور دو فوار اون اسوسياسيون في هذا الشكل هذا. دونك تنجدد الشكر لجمعيه التضامن وتنقول لهم يزيدوا قدام، باسكو هذا العمل هذا اللي تيقوموا به هو عمل كبير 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 بزاف اللي نقدروا نتباهوا به في المغرب كامل، يتباهوا به في المغرب كامل. شكرا وشكرا للسي بحال وشكرا لكم. وباسم مختبرات سوتيما تنقول لكم مرحبا بنا عندكم. ميرسي. زملائي زميلاتي، في البدايه نرحب بالكيب ديال سوتيما ليليت. انا عندي جوج كلمات وتنتمنى من الدكتور او مدير الموارد البشريه ياخذها بعين الاعتبار، ياخذها بعين الاعتبار، وأكرروا ياخذها بعين الاعتبار. وفية، لما سأقول وفية، وهذا عهد، ألا وهو أؤكد لكم أننا فريق ديال أكادير كوننا معاه علاقات عائلية والحمد لله. فريق ديال سوتيما ليلي ولتفادي أي قيل وقال قررنا أننا نكون شراكة فعلية ما بين مؤسستين، مؤسسة جمعية التضامن ومختبرات سوتيما ليلي. وشكرا للجميع. لأن كل واحد فينا هذاك الإنسان اللي ما فهمتيش معاه أنت كيمكن تخرج من الفارماسي وكتلقى عنده أصدقاء وعنده واحد لاكليك ديالو. إذا هذاك الإنسان ماشي خايب مي تو سامبلومون ما عرفتش تواصل أنا وياه بطريقة الكلام ديالو. سي تين شوز اللي ربينا فيها حياتنا
حنا سورتو المغاربه اون فوا بوكو لو نيجاتيف كنقولوا ديري لي جاي هو يجي يصد عليك راسك ماشي كلشي كيقولها اللي كيقولها ما جوج فيهم المهم كنمشيو لو نيجاتيف رغم اننا كنبغيو نشوف بوزيتيف بلا ما كنشعروا. سنة الحياة ولات هكا تكبر في نفس الكلام ديالنا ما كنمشيوش للبوزيتيف ديما كنمشيو للنيجاتيف وبلا ما كنشعروا كنربيو وليداتنا كنربيو الناس الاقارب ديالنا الناس اللي كيتعاملوا معنا على النيجاتيف بلا ما كنشعروا. تثبتات علميا ياك معايا يا اخواني تثبتات علميا ان الانسان كيبغي يتحدى وكيمشي للنيجاتيف بحكم التجارب كاع هاد اللي دوز هادو السنين كانت الحروب كانت الزلازل كانت بزاف الحوايج اللي خلات الانسان ولا كيلتجئ ما هو سلبي اكثر ما كيلتجئ ما هو ايجابي. دابا اليوم غادي نحاولوا علاش شخصيتي الا شديتها منفرده بوحدها علاش انا كنتعصب لواحد الانسان وما كنتعصبش لواحد اخر. خصكم تعرفوا ان لا كومونيكاسيون جيستيال دابا كل واحد فيكم كنشوفو كيهضر معايا بعينو قبل ما كيهضر بالفم ديالو لان كل ما كناش كنهضروا بالجيستيال الميديك ديالو جانا ما يكونش تواصل وما يكونش حكم غير على داكشي اللي نطقنا به. شحال من واحد كتقول له غادي نمشيو كيمشي بدماغو ما غنمشيوش. بحكم طبيعه التكوين ديالنا وصلنا انه ولا عندنا واحد المشادات واحد التحدي ولينا كنبغيو نديرو داكشي اللي نيجاتيف حتى ما هو بوزيتيف. Donc cette formation va vous aider à mieux communiquer parce que la communication est au cœur des relations humaines aussi bien dans le sphère privée que sein de l'entreprise. Il est tout sur la pharmacie. Qu'est-ce qu'on va si tu arrives à faire un effort, il a aussi عندك دير هذا الجهد غادي نحاولوا نديروه بجهد رياضي. غادي نخرجوا اليوم ان شاء الله بعد هذا الفورماسيون غادي تلقاو راسكم ان في لا فارماسي ملي كيجي عندك واحد لو كليون داك لو روج كنسميوه لو روج نافا بوركوا اروكون داك اللي ما كيبغيش يركب في الطاكسي مسخ داك اللي كيجي كيحط لك لوردونونس هكا طوندو وانت كتهز كتمشي كتجيب هكا تخلص ليه وكتقول ليه عرفت خاصو سي نيجاتيف ديليغي ستين جاي شدوا البوليس يعني شونتيون شداتو لانفيرميير شدوا الجندارم شدوا العساس وصل عندك اي لا ميم شوز بوغ لي ديليغي تا هما ملي كيجي كيدخل لا فارماسي كيقول لك وما حملنيش مسموم غليظ مسموم دابا هو اللي ولا غليظ كيقولوا لي بسيكولوج الى اليوم عندك القوه انك تهضر معاه هكا تفكر فاش غادي يهضر معاك هكا كيسكو تي فافير واش ولدك ربيتي على النقاش واش ولدك ربيتي على التسامح واش ولدك ربيتي انه يعرف الستيل ديالو شخصيته نقاط الضعف فيه نقاط القوه فيه ولا غير خليتيه كتقول له ملي يضربك ضربه ملي يعيرك عيرو. شحال من واحد كنسمعو في لا فارماسي كيقول الشاب بعد في الهضره tu vas rien faire tu vas rien changer. Le mieux de l'éduquer et de le coacher. حاول تمشي معاه في الكوتي بوزيتيف لان غادي تكون تربيه لهذاك الانسان اللي ما تخرجش معاك مزيان في لا فارماسي. خويا شاكان دوني الفي لوتوكريتيك كل واحد فينا كينتقد الذات ديالو قبل ما كينعس. دونك سي à toi de jouer. C'est à toi de jouer. Tu veux que les choses marchent dans le sens positif ودماغ كيتعلم انه يمشي للبوزيتيف. شحال من واحد كنعرفوا انه يقدر يجي لا فورماسيون ما عارفش شنو غنديروا في لا فورماسيون وغادي يشوفوا واش غيديروا راه كيجمعونا ديني غير كيصدعونا. الو كما قالت الاخت بديعه الا بغينا ننجحوا مجموعين كما قالت الاخت خصنا نضامنوا ولكن نمشيو للكوتي بوزيتيف نعطيو فرصه للناس. علاش انا كنمشي بالكوتي نيجاتيف حتى ما كنمشي بالكوتي بوزيتيف؟ لاحظوها في نفوسكم اي حاجه كنبداوها بالنيجاتيف عاد واش كندوزو للبوزيتيف سون سو روندر كونت. الاوروبيين الا كانوا لعبوا على الشخصيه ديالهم لانهم حاولوا يستافدوا ما هو ايجابي في الارض اكثر ما يستافدوا ما هو اكثر ما يشوفوا سكي نيجاتيف. كنشوف انا شحال من مره
مرة كتعيط لراجلها مازال الراجل كيعيط لمرته في البورطابل باقا ما جاوباتوش. ايه الله سلام. باقا ما جاوباتوش. ما عرفت فين كان. Et la même chose, vous voyez, on passe. Là, le négatif que le positif. Donc, cette formation va vous aider. On aura des gens qui vont parler, on aura des gens qui me parlent par les yeux. Il y a des gens là que je vois. Il y a واحد الشخصية معينة اللي هو كيلتمس الراحة ديالو ملي كيشوف انت مرتاح. Le rouge, il est décisionnaire. Vous êtes le rouge, c'est la personne qui a le micro et on essaie. Le jaune, il veut s'exprimer beaucoup. Il a besoin d'un temps, le jaune, il a besoin d'un خوتي وانا راني نتعاون معكم كاين اللي غيدير قصيده شعريه كاين اللي بزاف د الحوايج غيبين لكم داك ليموسيونيل élevé. ولو روج ça veut pas dire que tu es une mauvaise personne, ça veut dire que انا ما فهمتوش. Le bleu هو الانسان اللي كيسالي في الاخر ديال لا جورني كيطوي لا بلوز كيحطها وما كيبغيش شي واحد يقيس الحوايج. ولو جون هو اللي كيهزو الواحد ملي كيقول له البلو كيعطيو شي كيقول هذا درنا فيها الافلام هذيك لا بلوز. ما فهمتونيش معاك. Le bleu, c'est la personne qui est جالس في la pharmacie. Généralement, كتلقى جالس حدا بودره ريزيرفي كتدخل عنده كتقول له السلام لاباس شنو بغيتي؟ تليفون؟ وي هذا التليفون. حنا كنسحبوه ريزيرفي ومتكبر ما باغيش لو روج هو اللي كيكون متكبر كنسحبوه ريزيرفي وما باغيش يناقش معاه ولكن هو طبيعته هكا. غير انت كتحاول تمشي معاه في النوع ديالو كيعطيك الاسرار ديالو كتلقاه شخص اخر كتلقاه في une autre personne. Donc on va voir tout ça après cette formation. Donc cette formation va vous aider à mieux connaître vous-même, غادي تعرف شخصيتك. Va vous donner une flexibilité entre personnelle et professionnelle. غادي تخليك ملي كتكون خدام ما يبقاش داك لو ستريس غادي عندك الدار. او كونترير tu vas comprendre pourquoi tu te comportes de cette manière. علاش كتصرف هكا. Il va essayer de vous donner votre situation نتا في la situation X ou en même temps l'autre oui. Pardon. Et il va vous permettre d'intégrer et prendre en compte oui moi la situation. حيت بعد خطرات كنجي عندك وانا ستريسي. شحال من واحد كيجي مقلق ولاحظوها في الكليون ديالكم فاش كيكونوا مقلقين كيكون هذا المومو ديال عينيه ديلاتي ما كيكونش عادي. كتلاحظوها لا فاش كيجي شي واحد عين مقلق كيكون عينيه حمراء ديلاتي. تو سا بروف كي ستريس ديريير ولكن انا ما كنرحموش. هو جا هكاك خصني انا يتعامل معايا بالطرق ربما الستريس ديالو خلاه انا نفكر اوترومون. Donc, la situation que tu vas essayer de mener va vous permettre de développer le relationnel. Parfois, شحال واحد كنفقدوه وكيولي العدو ديالنا كلمة وشحال واحد كيولي صديق ديالنا بكلمة. Donc, à toi de choisir. Tu vas rien changer. Et personne, je vais le dire, حتى واحد ما عنده الحق يحكم على شي واحد فوق الأرض. Tu as le droit d'accepter l'autre personne. Tu dois s'adapter à l'autre personne. Sinon, tu dois arrêter. ما عندكش الحق تبقى ترمي هذاك نسموه هذا بلديه مشاكل هذا ما مزيانش. وشحال من واحد مالوريزمون لو بروف لا فارماسي جوج الناس خدامين 18 عام واحد ما كيهضر على الاخر. ملي كتمشي هذا 18 عام ما كنهضرش معاه فرحان 18 عام ما كنحاشياش معاه. الوغ لا رياليتي غيخرج من ديك لا فورماسيون يجي يدير فورماسيون واحده غيبقى ديما مع جوج. دونك سي اشوازي il faut discuter il faut échanger des informations. ضرب واحد الحاجه je dois dans la mesure du possible de dire à la personne هذه خلقاتني ولا هذه ما خلقاتنيش. تويقوا حتى واحد في الصباح ما كيخرج باش يطلع. كل واحد كيرزق خطاب ويلبس باش كيمشي يخدم. ولكن حنا هذاك لو ميليو ديالنا كنخرجوا فيه العدوانيه ديالنا وكنحاولوا ننتاجري تاغريسي. انا قلت الاسوسياسيون تضامن لا تضامن داروا اسكو تي لو كوراج انك تاخذ هذا الفلومبو وتبدا خدام وما تخطاش. ما كاينش
ما كيخطأ غير اللي كيخدم. ما كيخطأ غير اللي كيخدم. الولد ديالك الا شديتيه في واحد البلاصه ما حرفتيه ما غيطيح لك حتى حاجه، ولكن غيطيحك غيتمشى غيطيح لك هذه وغيصايب لك هذه وغيضحكك في هذه وغيعجبك في هذه. سي لا ميم شوز بور كو سوا لاسوسياسيون التضامن اي حاجه اللي غادي نخدموا فيها لا غادي نغلطوا ولا بدا غنسيبوا. سي à toi de juger les choses beaucoup plus positives que de passer le côté négatif. شتي لا بغيتي تبقى حاضر النيجاتيف راه ما تخرجش منه. هذا مشاكل. هذا دار منتظر هكا ما عرفتش كيسحب راسو، هذا لابس السروال طويل، هذا لابس قميجه ضيقه على كرشو وما عرفتش راسو غليظ. يا بلاد الشهور غادي ما كتشوف لو كوتي نيجاتيف بوكو بليس et tu n'arriveras pas au côté positif. وشكون اللي غيتحرم من هذا الشيء؟ ماشي داك اللي دير الشغل هذا. C'est ton problème. Donc, il faut jouer sur le positif et on va voir les 4 couleurs qui vont vous permettre. Il y a Car, un psychologue. Car, c'est un psychologue. C'est bon. Car, c'est un psychologue. Il a parlé qu'il y a 8 à 16 personnes qui 8 à 16 نوع ديال البشر فوق الأرض. ولكن vu qu'on ne peut pas faire toute la formation من نوعدكم أن في شهر 10 غادي نكملوا l'intelligence émotionnelle et d'autres formations, on va voir 4 couleurs وغادي تلقاو رؤوسكم إما في جوج لي كولور ولا كولور وحدة. على الأقل غادي تلقاو رؤوسكم في كولور وحدة ولا لي دو. Les 4 couleurs sont le rouge, le jaune, le vert et le bleu. Le rouge هو اللي قلنا la personne arrogante. إنسان عزيز عليه arrogant يكون نقي. Vous avez vu le responsable de la promotion médicale. شنو ندير فهاد كان كيدير؟ Rouge, il était. Ce sont des personnes qui s'imposent وما غيركبش طاكسي مصري. لا غيتسنى الاخر وغيدخل وغيقلبوا. كديروها كاينين دي جون كيديروها. في لا فارماسي ce sont des personnes اللي لازمتي معاه سورتو بور نو ديليغي. الا قلتي ليه لاباس كي داير ديري الوليدات بخير كدر في راسو. بالنسبه له كتضيع له الوقت. كل سوا في الحياه العاديه والدينا كاينين دي روج والخطير في الامر الله يستر. الخطير في الامر هما الوليدات ديالهم. تصور فاش كيكون انت جون ولا انت فار وولدك روج سي لوبوزي ديالك. لو فار هو اللي كيكون مثلا في نهار الناس فاش كتهبط العروسه كيلقى في الطوموبيل كيلقى راسو بلا طوموبيل كيقول لي بغيتي انا نوصل عليكم في موطور. شتوهم يعني لو فار هو لا بيرسون اللي كيبقى خصو ما يزيد تيشوف الناس اخرين شنو داروا. كتقول له يلا نمشيو كيقول لك يلا نمشيو لا فورماسيون خليتي نشوف واش غادي تكون الدنيا عامره ولا لا. ونمشيو حنا بوحدنا الاولين. لو روج غيجي ما غيسول لا واش كاينين الناس ولا ما كاينينش. لو جون غيجي ويبقى يسلم ويعلق. كتلاحظوا دي جون اللي ما كيدوش السلام بحال هكا كيبقى يعلق في الصادي. je continue. Vous voyez, le bleu كنسحبوه اسمه هو اللي كيكون ريزيرفي. لو بلو هو اللي كيكون ريزيرفي كيكون عنده مثلا في الستيلوات في لا فارماسي كندخلو كنعيقوا به بلو كتلقى حاط واحد البواط وحاط فيها ستيلوات. غير انت غتبغي تقيس هذيك لا ما تقيسش ليها المشكل. لو بروبليم اللي كيكون داير ستيلو مثلا هنا كتبغي تجرو لو ستيلو يلاه كتبغي تجرو لا ما تقيسش ليه حاجه. لو جون انت باقي ما قصتيش كيجيب له يقول لك هاك. Alors, vous voyez, واش كنا كنقولوا على البلو سمو c'est un caractère. C'est un caractère. Tu es obligé d'accepter cette personne. Et après, tu peux le changer. دابا الغريب في الامر هو اننا باق في الاول كنبلوكيو هذاك السيد لا مسمومه ما كتبغيش تعطي لي الزيف ديالها.
ما كاينش هي دي فورماسيون اللي درت ولقيت واحد الناس مثلا عنده بنته الي روج ولدو مثلا بلو لو روج ما غيبغيش يطلب ولو بلو ما غيبغيش يعطي وجا الاب وخد ليه السلطه هذه تفرق في بريديك هذه بصح وخد السلطه باش يعطيها لولدو كانوا زبالين باش يدير ليه كور غير هو حيدو السلطه والولد هو يتقلب هو يضربو بعد تسمعوا في لا فورماسيون الى كومبري قال لي حيت ديما كيديرها الى كومبري كو مسكين هذاك الوليد ماشي ما كيبغيش يعطيه كيبغي باه يطلبها منه هو اللي يعطيها لو بلو ماشي نسموه لو بلو تو سامبلومون tu dois valoriser le bien اللي عنده داكشي اللي عنده خصك لو جون نهائي ما عندوش مشكل لو جون تاع شحال واحد كنكونوا غادي يسرق جماعه كيحيد الزيف ديالو يعطيه لشي واحد وحنا كنكونوا خمسه علاش واحد بالضبط هو اللي حيد الزيف ديالو وهو فيه البرد كنكونوا غاديين في لاكوط مثلا غير انت كتقول جاني البرد كيقول هكاك راه ما جانيش البرد هو راه فيه البرد il se fait plaisir ولكن المشكل ديال هذا الجون ماشي سخي المشكل ديال الجون كيبدا يقول والله كل ما كنت انا والله هي تخطر Tu as senti le plaisir. Pourquoi tu vas commencer à réclamer ce que tu as fait? علاش كتبقى من بعد وانا درت ليهم والله الا كانوا كيوقفوا عليها خصك راه كتريا راه الشيء ما كتماكي ولا زوينه راه كتزالك عطاش الجلابه مي اريت صح C'est d'une période à une autre. C'est à ta personnalité que tu as alimenté le plaisir. Donc arrêtez de juger les gens. Tu n'as pas le droit de juger les gens. Le bleu, il va pas. Ça ne veut pas dire qu'il est méchant. Ça veut dire que c'est une personne qui بان له هذاك الحاجه اللي عنده خصو يعطيها لك في دي مومون تري ديفيسيل. كتلاحظوا بعض الناس ما هذيك الحاجه تتعذب. كتبقى تقول تسمو راه لا فالور ماشي عزيزه عليه حاجته اللي تو سامبلومون سي ان كاركتير راه تقدر تجي في ظروف اخرى بدلتيه il va changer le c'est le هنا مزيان on va voir tout ça qu'est-ce que vous allez voir اش كيبان لكم هنا شكون اللي كيشوف انجاز فيه Ok, hein, encore tu viens. شوفوا معايا. شوفوا معايا. صويرة فيك سيناء في الحي ما قدرناش تفهمها. C'est la perception. كل واحد كيشوف من الرؤيه ديالو والمشكل ديالنا كل واحد كيبغي يقطع الاخر بما الرؤيه ديالو هو الصح كيف vous allez voir aussi شكون هو اللي فوق شكون هو اللي تحت اون باس اش كتقولوا لي لي سيركل نوار اللي كتشوفوا شكون اللي كيبانوا لي سيركل نوار Vous voyez quelque chose qui va donner comme les cercles noirs? Ah, finalement, ma gueule des cercles noirs. Ma gueule. Il a commencé à expliquer. Mais est-ce que il va essayer, il veut me convaincre, mais est-ce qu'il arrivera à me convaincre? C'est ça la personne. الحياة هكا الشخص كتبغي تقنعو بالرؤية ديالك وانت كتساهل انك تقدر تخطأ حيت حنا عطانا الله شحال من ودن جوج وشحال من فم واحد كل الله سبحانه وتعالى عرف الفم مهم كون عطانا 10 عطانا جوج وكثر il faut écouter l'autre personne كنسمع الضحشي et on peut pas continuer comme ça ok donc je vais vous dire une chose c'est que انت ما عمرك غادي تقنع الشخص الاخر بداكشي اللي بغيتي في دماغك دونك خصك تكون فليكسيبل خصك تقبل الكريتيك خصك
تتقبل انك تغلط. حنا ما كنديروش هذا الشيء في دماغنا. ملي كنقول الفكره كنبدا كنقول انا عندي شخصيه قويه غادي امبوزي عليه. راه الشخصيه القويه ماشي بحال هكا. الشخصيه القويه هي تكون الليدرشيب، تكون انفيديغاتور، الناس كيبغيو يتبعوك بلا ما تتوصلهم انهم يتبزز عليهم باش يوصلوا. سي لا ميم شوز quand vous êtes en train de parler à vos enfants, parlez le langage de vos enfants. sinon ما غاديش تخلقوا فيهم ديك الحيويه ديال النقاش. انت كتبغي تفرض عليه. شحال من واحد كيصيفط ولده يتسخر وهو ولده جاي ناضشي sans se rendre compte. Tu vas introduire l'agressivité. غادي تدخل l'agressivité في ولدك بلا ما كتشعر. شحال من واحد ديليغي او فوندور دو فارماسي غيدخل عنده لو ديليغي ولا لو ديليغي لا ميم شوز من الدقه الاولى كيتكبر هاد الديليغي وبداو كيطيروا ما عارفين باغي يوصلوا. Rapidement on commence à juger les gens. Mais on ne sait pas pourquoi ils le font. La même chose pour les délégués. Arrêtez de juger les gens parce qu'on en a pas. C'est ce que je me dis. ولات عندنا طريقه اننا نحكموا على الناس بواحد الصوره كبيره غابيدمون. اللي ضحكتي عليه اللي سولتيه علاش جيتي بور سيت فورماسيون غيقول لك واش جيت واش بغيتي كاع دير انت وعلاش جيت تسولني كاع. وواحد اخر ربما باغي غير يعرف. arrêtez de juger les gens. arrêtez de juger les gens. arrêtez de voir négatif. arrêtez باش تبقاو غادي المسائل السلبيه. vous allez voir de belles choses si vous orientez vers le positif. Et on va voir, شكون اللي الفوق شكون اللي تحت. اسمع. Ce qui est important que التصويره حطيناها فيكسي وما قدرناش. ها كاينين الناس فوق قنعيه وقتها الناس كلها قنعيه. اجي قنعيه. Et les gens, notre couleur. Vous allez voir le rouge, la bicyclette, et même, je peux dire, كل واحد وشخصيته، ماشي بالضبط. أنت كتبان لك بعض الخطرات هذاك الروج عنده شخصية ضعيفة، لا. الروج كي أربون يبان مونطري في هذا الجانب. واش كتسمعوا ليها الأخوان؟ Le rouge, c'est une personne اللي غادي جينيرالمون إما كيجلس قدام، إما كيجلس في الجنب. ديما هي استراتيجيك في الجلسه. وقفوا شوف خليك اختي هذا شوفوا الجلسه ديال هذه السيده خليك. Vous allez voir, c'est une personne qui va essayer de faire la différence automatiquement. Ce sont des personnes qui vont attirer l'attention des gens en parlant. Là, على السولتين شوف الفورماسيون وغادي نديروا الفورماسيون. Ils sont de caractère. Donc vous ne devez pas les juger. ما خاصكش تحكم عليهم، خاصك تقبلهم وتمشي معاهم jusqu'à arriver à les convaincre. Si oui, sinon au moins غادي تحاول تفهمتهم ليا على واحد البلاصه اللي ما غاديش تخرجوا عليها انصومبل. حتى لهنا غاديين معايا ولا باقي؟ سي بون. بدات كتبان لكم شخصيتكم فين كتميل؟ ها؟ شويه غادي تلقاو دي كونفيزيون. مي غادي نساعدكم في الاخر. غادي نديروا في الاخر غادي نحاول كل واحد اما ناخذوا منه دو كولور ولا ناخذوا نيت كولور واخا. دونك اون فا كونتيني. كيسكو فوز الي فواغ لا؟ اش كيبان لكم؟ رابيدمون قول لي اش كيبان لكم؟ الناس ياك على خويا باش يجيبوا عندك. هي الشغل اللي دارت واحد التجربه باغ دي بسيكولوج. شدوا هاد الناس مثلا واحد 200 ولا 500 واحد وهبطوهم للبحر خاوي البحر. لقاو ان من بعد ساعه بداو كيتكونوا دي جروب. تقدروا تلقاو مجموعين 300 واحد، ولكن الا طلقناكم كل واحد غيبدا يمشي لعند واحد كيميل له. سي سا لا زون دو كونفور. هذا هو لو كليون فاش كيدخل عندك tu dois voir sa couleur. خاصك تخلق له الراحه باش يكمل معاك. ولدك خاصك تخلق له الراحه باش يكمل معاك. سورتو الناس اللي كيكونوا عندهم لي زادوليسون، الناس اللي كيوصلوا 16 عام ولا 15 عام
ولا بالنسبه للبنات 10 سنين 11 عام il commence à s'imposer شخصيته. دابا نقول لكم واحد المثال، غادي نقول لك مثلا اون بيرسون غيدخل نورمالمون، يلاه دخل كاينين 4 الحالات، اما غيجلس ما غيسلم على حتى واحد لان لا فورماسيون كاينه، اما خصو يسلم لو جون et on va voir chez les gens il va exprimer. واش لاحظتوا؟ كتلاحظوا ان بنادم نفس السؤال كيجاوبوا عليه 4 الناس. Et c'est ça la personnalité. إلا بغيتي تفهم آخر tu dois faire attention à ça. Sinon ما غاديش tu arriveras jamais à le comprendre. Au contraire غادي تحاول تهضر معاه كثر وغادي تولي واحد العدوانية بينك وبينه كثر. داك لو ديليغي اللي كيجي عندكم لا فارماسي باغ اكزومبل كاينين دي جون اللي كتقول له فلوسي في خباركم تحت الثمن ياك. C'est une bonne chose ou c'est une mauvaise chose? Hein? Bon? Alors, vous voyez le rouge, le rouge, il est le rouge, mais tu as le rouge jaune. Hein? Et c'est une bonne chose ou la mauvaise chose? C'est bonne chose parce qu'on pense au passé. Parce que le client aussi qui a une infection urinaire basse, on m'a caché que dans les doigts crédibles, hein? Donc avec la baisse du prix des flossifs, surtout le 250, là يرضي كنعطيوها لي سيستيكس. دونك جو باس بور فو دير شنو غتشوفوا هنا. اش كيبان لكم؟ شلال. عاوتاني. Et le problème, c'est que je te remercie, hein, merci. Le verre. Quelque chose que tu l'as mis positif, mais d'autres personnes ont dit que le verre, mais le rouge il va le dire. Et le bleu, le bleu, ils s'en fichent. جيتي وعارف راسك غادي تعرق تجي معاك. لو بلو غتقول له غادي نمشيو لهاش غيقول لك معاش غنمشيو فاش غنمشيو باش غنجيو. لو جون غادي تقول له نمشيو باقي ما كملتيش لا لا نمشيو نشطو شويه انت باقي ما كملتيش. لو روج غيقول علاش نمشيو غتقول له حيت كاين عافيه. لو فير غيقول لك وكاينين الناس ça serait une bonne chose. Le vert, il est introverti. Hein? Et le bleu, il est introverti. Le jaune, rouge, il est extraverti. Il veut toujours exprimer. Ok, je vais vous dire هنا. كل واحد اللي بغى يشوف الحياة، بغى يشوفها خايبة هكا يشوفها. بغى يتسنى عليها الوقت، il développe l'écoute et il essaie de voir positif. Il va voir les commerciaux. C'est à toi de décider qu'est-ce que tu veux voir. واش انت باغي تشوف الحياة بهذه الصورة ولا باغي تشوفها بهذه الصورة؟ ها؟ خليني نكمل. اوكي. سي بون. قولوا لي اش كتشوفوا هنا؟ اش كتشوفوا هنا؟ C'est un visage. Hein? Est-ce que les chefs visage? Hein? Une plante. Un visage. Donc vous voyez la perception. Choc, l'arbre. La perception il est grave. الرؤية الأولى اللي كتاخذوها الإنسان خطيرة. Arrêtez de juger. راه شحال من مرة كتعرفوا على الخير ديالكم برجليكم. Je vais vous le dire. Arrêtez de juger les gens. Il n'y a pas de mauvaises personnes. On rend les gens agressifs. حنا كنوركوا على البطولة ديال l'agressivité de la personne.
certainement, et là on va passer à la de l'agressivité, qu'est-ce que tu vas voir? Rappelez-vous que devant vos enfants, je vois pas mal de fois. كنا اللي سولناه ملي كنكونوا قدام الناس كيبغي يولوا يهضر فرنساويه ويقولوا غير كيدخلوا الدار سكوت يجلس غير كتدخلوا الدار انا قلت لكم tu vas avoir l'agressivité. عاود ديما ملي تبداو تغوتوا على ولادكم تفكروا فاش هو غيكبر. C'est à toi de décider. On a remarqué à voir ça. اللي من بعد وصلني اذا كنشوفوا الدراري ما بقاش هو هذا. ما بقاش كيهضر مع والديه هكا. Pourquoi? Parce que ما علمناش la bonne communication. Mais si toi tu l'as appris la bonne communication, vous êtes d'accord avec moi? Si vous arrivez à apprendre, arrêtez-vous de faire ça que devant les gens. بزاف الناس كيبغي يهضر مع ولده غير اللي كيكونوا الناس. غير كيمشيو الناس كنقول لك انا ما كنرضاش قدامهم كيولي المشكل ديالو انا ما كنرضاش بغيت ولاد نو tu vas l'apprendre à parler. Le client quand il vient واش عمركم شي كليان غيدخل لافارماسي باش يتخاصم؟ مي كتقول ما كيقولش السلام وشحال واحد كيقول له كيدخلوا ما كيقول السلام كيقول له السلام عليكم با بروندو ولا كيقول له وعليكم السلام عرقته علمته ادبته tu n'as rien appris انت ما علمتيه والو tu as monté l'agressivité في ذاك السيد علمتيه كيفاش يكون بلوز اغريسيف في نوتر فارماسي فيت اتونسيون ما تحسبوش على نفوسكم انكم فو بوفي افوار تو وتعرفوا كل شيء افوار دو لا ساجيس علاش مع وليداتنا الامهات ديالنا كيلعبوا معاهم احسن منا صافي بوركوا ماشي حيت شافوا تلفوا ما بقاو لكم يدار لا حيت ils ont appris la sagesse تعلموا الصبر وتعلموا كيفاش ياخذوا ولادنا بوزيتيف اكثر منا حنا انت كيكون هذاك لو ستريس ديال الفارماسي كتدخل اما كتلقى راسك دير جهد الله يرضيك كتلقى راسك انك كدير جهد باش تمشي معاه ولا كتلقى راسك انك كدير هذاك الجهد ولا ما باغيش وكتورك على راسك بلوز اغريسيف فهمتوني اش بغيت نقول لكم؟ دابا فهمتونيش مزيان هذا لو ستريس اللي كيكون عندكم في الفارماسي لان كيدخلوا عندكم الناس بائع دونك نتوما فو ديفي فير لو ترافاي ديالكم بين فليكسيبيليتي خصك تعرف علاش انا تعاملت مع هذه السيده دخلت عندي مثلا قالت لي عطيني الدواء عطيتها الدواء بسلامه بسلامه واحد اخر يدخل عندي كي داير خويا لاباس كي داير لاباس خويا كلشي بخير الحمد لله كي داير انت هذا لو جون ملي دخل عندي روج غادي نبقى نقول له لاباس كي داير كدور في راسو بالنسبه لي كتضيع عليه الوقت روج دونك لو بلو غادي يحط لك لوردونس يا ويلك وتنيها ولا طويره غير انت كطويره كيقول لك لا لا صافي راه بغيتش الدواء بغيتش غادي يمشي لهاد لينوت الفارماسي كتلاحظوها ولا لا؟ سورتو في لاميتيال فاش كتكونوا تعمروا لاميتيال كيجي شي واحد كيبقى يقاتل في الدواء وانا اللي شحال في يدي تبعتي وانا عمرتكم الصباح ونضرب معاه وفي الاخر جا سي ان بلو كاع داكشي اللي درتي ما غاديش يهمو شنو غيهمو كيفاش ياخذ لي ميتيال دونك tu dois faire l'effort ما نبقاش ارغون ما نبقاش نحسب على راسي انا غادي نعرف كل شيء je dois m'aligner aux gens et donner service je continue ça c'est pas un visage c'est une fleur ok donc النظره الاولى كتخدع نعم ها تفكر معايا سلامه donc je continue ولا نسالي نهضركم في الصاد لا on va continuer on va donc il faut pas essayer de juger les gens à travers la première perception la perception il est grave هذيك الرؤيه الاولى اللي كنشوفوا تشوفوا فيها كل شيء il y a une seule personne rouge qui va غادي يجلس وغيديرها ما غاديش يديرها غادي منين كيفاش نهضروا بزاف ملي غيكونوا جايين عندنا الناس غادي نقول لي راجل الوالد مزيان وانت ديما ما كتفرحش الدار الوغ كو لو روج
ما غيبغيش يزيد في الهضره راه سبحان لو فيت كي اكسبتي سي فري ولا لا دونك شحال من اسره شتات شحال من راجل طلق مرته مراته طلقات راجلها على قبل كاس اخضر هي كتطيح الكاس كتقول له مرته شتي درك يقول لها انت ما حاضياش وانت ديما حاضرني ما حاضياش وانت كتهز لي في صوتك كاس اخضر. Faites attention à la communication. C'est un art. Et si vous arrivez à comprendre les gens, vous aurez tout ce que vous voulez. Je continue. Est-ce qu'il y a des comme là? Oh, ça veut dire. Qu'est-ce que vous voyez là? Est-ce qu'il y a des comme là? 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 Un visage. Un visage. Un visage, alors que la réalité, c'est pas un visage. C'est deux chevaux ou le coucher de soleil et les. Hein? Hein? Donc vous voyez, شحال من صورة كتخدعنا، شحال من كلمة كتخدعنا، شحال من perception. Ici, tu vas bien communiquer. Qu'est-ce que vous allez voir? D'abord, ce qui est important, c'est que avant, est-ce qu'il y a des trucs d'abord? Qu'est-ce que vous voyez là? Vous voulez convaincre la personne بداك الشيء اللي في دماغك وانا شحال من واحد كيشوفو كيهضر كيقول لك لا لا والله الا فهمت واش بغا يقول اوه حيدتي دماغك. Est-ce qu'on a le droit de parler à la place des autres? Et avant de quitter ma place, avant de faire comprendre l'autre personne, est-ce que j'arriverai à quitter ma place? شوف الحياة البتيت عندك فيها شي حاجة ديالك كي تابارتيان حتى واحد ما غياخدها مي إلا بغيتي تعيش بالنغمة ديال الحياة كلها خصك تلمسها في عند الناس الآخرين ديال لا ناتور. دونك سي جابريسي سات بيرسون إلا بغيت هاد السيد وهاد السيدة وهاد السيدة كتولي الحياة كلها ديالك. Est-ce que vous êtes d'accord avec moi? Mais ملي كنبغيها بوحدي كنبقى ناخذ هذاك الشيء كي مابارتيان. Et c'est vrai حتى واحد ما غياخذو ليا ولكن je n'aurai pas le plaisir qui est dans l'autre vie de l'autre personne. داكشي علاش كيكونوا لي كوبل، داكشي علاش كل العائله، داكشي علاش كتكون لا فامي، parce qu'on va échanger le plaisir de la vie. صور تهزيناك وحطيناك في الغابه، عطيناك كاع لي مويان، tu vas pas sentir. Donc حضور il est obligé, donc on doit bien communiquer. وعلاش انا ملي كنكون معاك كتبغي تاغريسي؟ انا ندمتو، هذاك اللي كيصيفطو كيعرف، حشمتو، وديما كيجي كيبقى يكذب عليا ما عنده والو، عطيتو، فرحان. Je lui fais du mal et je suis heureux. لاحظتوا العدوانية ديالنا في المجتمع. Que on aime faire du mal à notre personne. لاحظتوا ما ديناهاش فيها تلقينا راسنا مشينا بزاف ولينا كنفتخروا شكون اللي كيتعدى على الاخر اكثر ولينا كنفرحوا شكون اللي كيورك على الاخر اكثر. انت واعر مني والله الا عطيتيه عجبتيني فيه عجبتيني فيه سا سي كراف شنو درتي له؟ tu as aggravé la situation معايا. Donc vous faites attention quand vous êtes en train de communiquer. La communication, il est à double tranche. La communication, imma alik ou imma. Donc tu as choisi. C'est comment toi tu veux communiquer. Ça veut pas dire qu'il faut être idéaliste. Ça veut pas dire qu'il faut gagner les mzianin. Mais croyez-moi, tu vas avoir besoin sur le 90% des gens mzianin معاك. Et ça, كاينين نتوما كتشوفوا ملي كتكون beaucoup plus bleu. Tu seras réservé, tu auras beaucoup de critiques, ou tu critiques beaucoup. Les gens, il est apprécié par les gens. Le rouge, il y a un nez qui brille de l'obhal, ou il y a un qui ينافقوه الناس بزاف. لأنه il est arrogant. شحال واحد غادي يكون معاه باش يركبوا في الطوميس يبقى يقول في الطاكسي يقول له لا الطاكسي مسخ
هو لو جون ما حاملش هذيك القضيه كيقول له لا بس وغير كيزيد كيقول يا ريت شحال في ديال التكبر ندمت مشيت معاهم وعلاش ما قلتهاش لي ديك الساعه ولا ماشي لا تكريتيك الله يستر عليكم essayez de comprendre ce que je veux dire si vous commencez déjà à vouloir convaincre l'autre personne il va retirer تخلع الانسان الاخر تحتي في الخطا tu dois m'accepter comme je suis et si tu veux me coacher تلقاو t'accepter ومن بعد غتقول لي وشنو فيها الا كنا ركبنا لها اخو حسان ولا يقول ولا راك عرفتيني الشيء ملي كنحاولوا نقبلوا الانسان الاخر كيولي راني انتيما ملي كنحاولوا نكريتيكيو ما عمرنا غادي نلقاو شي حاجه دو بون شو اوكي qu'est-ce que vous voyez là ça la communication c'est un exercice très difficile et les psychologues ils ont fait des études les psychologues ils ont arrivé à dire que pour passer des messages c'est pas donné c'est pas facile de passer des messages ils ont fait des études ils ont trouvé que entre ce que je veux dire ou ce que je vais transmettre comme message il y a une grande différence والمشكل كنقول له وقلتها لي شحال من مره ما كيحشمش وبغيت نعاون شحال من مره ما قالياش واش tu as bien transmis ton message راه غير هذاك الكلمه اللي كدوز راه ما كدوش 100% خويا vous n'arrivez jamais à dire داكشي اللي في دماغك وداكشي اللي غتفهم هو 100% jamais donc les études ils ont parlé comme quoi il y a entre ce que l'on veut dire et ce que l'on a dit شحال entre ce que l'on veut dire et ce que l'on a dit, 80%. زيد تشتري ce que l'autre entend, donc c'est l'autre 60%. Ce qu'il comprend, l'ifham. 40%. Ce qu'il retient, le richtem, donc les candidats un message pour l'association. بالنسبة ليا شحال من واحد كيكون بريزيدون ولا خدام في l'association وانا قلت لهم ce que tu as dit c'est à toi في الدماغ mais est-ce que هما فهموه لا jamais parce que entre ce que tu vas dire dans un message et ce qu'ils vont avoir à la fin c'est combien je t'ai dit 10%. Ce qu'ils transmettent c'est 10%. داكشي علاش الجمعيه خصنا نبقاو نديرو دي ريونيون تري سوفون ونحاولوا نفهموا الناس شنو بغينا ندير ما نبقاوش نقولوا با مال دو فوا كنسمع وقلنا لهم الله يهديهم ما كيبغيوش يجيو كونتيني اترافو ها يلا وجيو On veut dire que le message que vous devez transmettre, c'est pas facile. Arrêtez de critiquer. Arrêtez de voir le négatif. Alors même si vous faites d'efforts pour arrêter le négatif, vous n'allez pas pouvoir le faire. Au moins, غادي ترينيو غادي تعلموا انكم تهضروا positif beaucoup plus que négatif. Ok. Donc on continuera pour vous dire tu ne regardes jamais la réalité. Ce que tu vois, c'est la perception que tu en as. هذوك لي ميساج اللي كنت كندوز لكم ديك الرؤيه الاولى شنو هي سميتها لا بيرسيبسيون هي الرؤيه الاولى دونك حقيقه personne ne tient la vérité il a rien tout est derrière toi ce qui est important pour toi il n'est pas important pour moi ce qui est important pour moi il n'est pas important pour toi donc si je travaille dans une association je dois transmettre mon énergie chez mes parents, aux autres, par le leadership, par la réunion, par tout. Ok. Je vous... Ok. Le rouge. Le jaune, ta femme, vous voyez, le rouge, il va te répondre faire, parce qu'il est en train de penser. Le jaune, chat, par le plaisir. Le fait de parler de l'association, ça lui fait plaisir.
Le rouge, il doit voir pourquoi on a parlé de ça. T'as fait? Pardon. Bon, pour vous dire la perception, le problème. Il est rouge, il est rouge maintenant. Ok. Donc, la perception, il y a l'oula qui est chauffe. Il faut faire très attention. Tu es rouge. Il y a beaucoup de bruit. Non, qui vient. Donc, chacun voit le résultat de sa perception. Chacun pense que sa perception est la bonne perception. وهذا هو اللي كنتو كديروا قبيله كل واحد كيبغي يقنع الاخر الشاك كيقولوا لا لا هذاك راه بنادم واحد كيقولوا لا راه شتي الشاك. Chacun comment il essaie de voir la chose. Tout à l'heure j'ai demandé des personnes هنا شنو هي لا فورماسيون واحد بغى يجاوبني ولا البلو الوسط ما بغاش يجاوبني ولا تمشي غير انت كدير هذيك لا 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 راه اليد ديالي ها كتلاحظوا هذا كتلاحظي انت ها il y a beaucoup de bruit ها اش كيجي qu'est-ce que tu fais dis-moi ce qu'il a au mort hein Et vous voyez, on commence à parler des gens بحال هما ديما ضاربيننا وديما هو دار لنا وكيجيب غير الخيبه ما كاينش شي واحد كيجيب شي حاجه مزيانه. كاينين وعلاش ما دويناش عليها؟ C'est ça notre malheur. On voit beaucoup plus le négatif que le positif. Et arrêtez de voir le négatif. Alors allez تشوفوه. Le positif qui est difficile. Le négatif راه في تربيتنا. شبعنا. راه خلينا النيجاتيف تا ولا كيلعب علينا. راه قلت لك ولينا كنفتخروا شكون اللي غيعذب الاخر شكون اللي غادي يحفر الاخر باش يخرج من لا فارماسي rapidement faites attention mais comment intégrer les gens comment intégrer les gens pardon le verbe c'est pas à ce point mais là هي الوحيده اللي قالتها parce que ça touche le verbe فاش كتبغي توشي الناس كيقول لا وماشي كلشي خايبين وانا درت معاهم ودرت معاهم يساعدوني اوكي je passe pour vous dire que la méthode des couleurs va vous donner un aperçu على الشخصيه ديالكم là on va commencer à travailler دابا انا غادي نعطيكم كل واحد باش يمتاز et vous allez voir كل واحد شخصيته فين كاينه là vous allez voir donc le rouge elle est indépendant énergique rapide direct fonceur exigeant دابا هذا هو le rouge هو اللي قلنا arrogant il est énergique rapide direct يلا كتقول له غادي نمشيو لشي بلاصه كيقول لك وي علاش نمشيو le genre expansif, enthousiaste, sociable, démonstratif, communicatif, tonique. Il est غادي يبرزك في لا بريزونطاسيون باش يثير الانتباه ديالك. لو جون غيبرزك وخطرك حتى غيقول لك شي حاجه باش يثير الانتباه ديالك. إيدي كوم سا. علاش هاد السيده هضرت وهاد السيده ما هضراتش؟ Demandez cette question parce qu'il est de caractère différent de cette personne. Tu as remarqué? علاش انت هضرتي ودوطر بيرسون ما كانش؟ علاش الناس المزيانين وما شافش الناس الخايبين؟ L'essentiel, le jeune, il va parler. Il va parler. Il va essayer de parler. Ou là, si le jeune est calme, c'est qu'il a accepté ce que tu dis. Le jeune qui est près de l'autre marron. واش معايا الاخوان الله؟ لو جون ماشي ساهل باش يتقبل الافكار ديالك. غيبقى يدورها بزاف ويقلب لك ديما فين يخرج لك لي كونتر اكزومبل. لا ولكن الا مشينا للطوميس يقدر يحسب. واه نقدروا نلقاو السهل. ديما لو جون لو جون غادي يخرج معاك. ولكن اون فوا غادي تحاول تقنعو tu vas l'avoir avec. لو جون الا تقبلك يتقبلك افي. لو روج غيعذبك. Mais tu auras besoin de lui pour les bonnes décisions. Et il est rapide, fonceur. Le vert,
il est attentionné, calme, coopérant, patient, modeste. لا ماشي كاع الناس كيبغيو يحفروا على العباد لا كاينين الناس اللي كيقلبوا يجيبوا دوطر امبلويي في لافارماسي او كونترير كاينين الناس اللي كيقلبوا على الخدمه للناس علاش هذه الكلمه ما قالوهاش كلشي مي كاينين دي جون اللي متقبلين هنا كاينين دي جون كيقولوا النيت عنده الحق شي كيحفرش كاين لو روج كاينين ما تخرجش كاينين لو روج tu vas. Donc ici on doit voir, voilà, il faut les coacher, il faut les accompagner. Il faut arrêter de voir le négatif, parce que le négatif il sera grave. Bien que c'est. Alors le positif, on va essayer. بريتي ولا ما بريتيش باش تحيدو من الدماغ. حيت ملي كتقول البوزيتيف والناس كيقلبوا لك على النيجاتيف، اما لا عطيتيهم النيجاتيف بحال سولاجيتيهم رابيدمون اي فون افوار كل نيجاتيف. والانسان كيتحاول معاه على البوزيتيف على لاسوسياسيون التدابر هو كيقلب لك على النيجاتيف. وفي الاخر غيعيا ويمشي مع التدابر. Pour et le bleu analytique, réservé, formel, précis, prudent, réfléchi. Vous voyez là? Oui. Très réfléchi. Le bleu, il va critiquer. Le bleu, il agit عنده mal préparé. شحال واحد البلو كتجي عنده كتقول يلا نمشيو. لا، فين نمشيو؟ لا ما كنحملش هذاك الشيء. كتجي عندي انت غتفيق الصباح انت جاي عندي تقول يلا نمشيو. علاش غنمشيو؟ معاش غنمشيو؟ فاش غنجيو؟ كيفاش غادي نديرو؟ Ça c'est le bleu. Le jaune, باقي ما كملتيهاش غيمشي. Le jaune. ها؟ واش بديتو كيبان لكم الطبائع ديالكم ولا لا؟ Je veux l'or. C'est bon ولا لا؟ لا تسمع الكتاب تسلم. جوج ثلاث شهور. مي جون سي سيور لا ثلاثة بزاف. الناس ما كنشعروا. راه غادي نهضروا نيجاتيف. راه واخا غنخرجوا لنا لا فورماسيون ما باغلي نيجاتيف. مي ترينيو انكم تهضروا بالبوزيتيف في غادي فوا. غادي واخا تبغيو ترجعوا للنيجاتيف غترجعوا للبوزيتيف. غادي نهضروا على لاسوسياسيون التضامن ولا غادي نقولوا شي حاجه نيجاتيف وهذيك الساعه نقولوا عاودوا نرجعوا لاسوسياسيون التضامن. اوكي عف التمس باخاك سبعون. Bon, la faiblesse. La faiblesse, là, on va parler des points à améliorer pour les couleurs. كل واحد فينا يشد هذه الكولور هذا لا فيبليس ويحاول يعاود النظر في راسو. أنا مثلا شفت راسي قبيله جون بلو je dois changer. On va voir. Tu n'es pas bleu. شوف واحد غادي يقول لا أنا ماشي بلو. Tu es quelle couleur? Vert. Mais vert bleu. كتبش تكتسك حوايج لا يانا. Donc tu es vert 100% tu peux voir vert. وصاحبتك vert jaune. Donc ما هضروش دابا لاحظوا. Oui, les quatre couleurs كاينين. ولكن كاينين دي couleurs plus dominantes. Hein? Oui. هذه معنى الناس ولا نهضر العربية؟ Il y a le besoin. Donc, elle a certains besoins, on peut le donner. La même chose pour l'allaitement. Donc, on peut le donner donc, en cas de prise de l'antibiotique. Les manifestations, c'est-à-dire les effets indésirables du produit, c'est surtout les affections gastro-intestinales, donc comme toutes les autres amoxicillines protégées. Donc, il est très fréquent donc, de rencontrer des diarrhées, des selles molles, mais l'efficacité de le produit, il prime avant tout les manifestations, et aussi peu de nausées et de vomissements. L'extraction, c'est-à-dire l'élimination des soclaves, il se fait essentiellement et principalement par voie rénale. Et là, les indications du produit,
Donc, comme vous le savez, la première indication le produit, c'est surtout, on peut le donner pour toutes les sphères, mais on commence par la sphère ORL, donc pour l'otite moyenne aiguë, donc pour le nourrisson, enfant et adulte. Donc, on donne 1 gramme 2 fois par jour, donc pour l'adulte, et pour les nourrissons, donc 1 dose par kilo 3 fois par jour, en cas d'otite moyenne aiguë. En cas d'angine récidivante, c'est-à-dire que vous mettez sur le slide, donc il y a un petit peu de pu, c'est une angine récidivante. Donc là aussi, on peut Soclave 1 gramme 2 fois par jour. Et pour le nourrisson, on peut leur donner 1 dose par kilo 3 fois par jour. Pour les amygdalites chroniques, donc là aussi, on peut Soclave 1 gramme 2 fois par jour pour l'adulte et 1 dose par kilo 3 fois par jour pour l'enfant et nourrisson pour les amygdalites chroniques. Pour les sinusites maxillaires aiguës ou la sinusite aiguë frontale, donc là aussi on peut donner Soclave 1 gramme 2 fois par jour ou là 1 gramme 3 fois par jour selon la sévérité de l'infection. Pour les infections bronchopulmonaires, donc pour les infections respiratoires basses, 1 dose par kilo 3 fois par jour, donc pour le nourrisson et l'enfant. Et pour les surinfections de bronchite aiguë de patients à risque ou les exacerbations bronchopneumopathie chronique, donc là aussi, on peut Soclave 1 gramme 2 fois par jour. Pour les pneumopathies aiguës de patients à risque, là aussi, on peut 1 gramme 3 fois par jour. La troisième indication, c'est-à-dire la troisième sphère, c'est les infections urinaires. Là aussi, c'est une infection dans l'état de Chouko-Abzel, surtout pour les infections urinaires récidivantes. Donc, la posologie, c'est 1 dose par kilo, 3 fois par jour, surtout pour le nourrisson et l'enfant. Et en ce qui concerne l'adulte, c'est les cystites. C'est une infection que vous rencontrez souvent. Peut-être que vous le pharmacien. Donc les cystites aiguës récidivantes ou les cystites non compliquées de la femme ou même les pyélonéphrite aiguës non compliquées. Là aussi, on a fait 1 gramme 2 fois par jour. Les infections stomatologiques. Donc là aussi pour les abcès et les parodontites, donc c'est une infection qui est très inabsève. Donc pour les abcès et les parodontites, là aussi on peut donner 1 gramme 3 fois par jour. Et les différentes présentations les cliniques de Soclave, donc vous les connaissez mieux que moi. Donc la boîte qui m'a dit au début, la boîte de 12, 1 gramme boîte de 12, c'est la toute 5 grammes. La boîte de 1 gramme, boîte de 16, 124 dirhams. Et la boîte 500 mg, boîte de 12, c'est 50 dirhams. Et la boîte de 16, c'est 20 dirhams. Sinon, pour l'enfant, donc 63 dirhams. Et le nourrisson, 38 dirhams. Et je vous remercie infiniment. Merci. l'information ديال l'association. Mais avant ça, باغي نقول لكم ان الاستمارات اللي عطيناكم خاصهم تعمروا بدقه، لان بحال هذا التكوين اللي كديروا الجمعيه راه بروبوز دو فوترو الاستمارات ديالكم اللي كتعمروا. كما قال السي بحال فو با برون دي بريجوجي، ما تقولوش هذاك راه غير استمارات غير هكاك، عمروهم فوالا عمروهم ان شاء الله باش هكا كنضمنوا الاستمراريه الجمعيه، وهكا كنشوفوا طموحاتكم الجمعيه. وراه باب الجمعيه مفتوح للجميع كما قالت لنا فاتحه ومسيو الشجر، راه مفتوح للجميع ومرحبا بكم. وان شاء الله يد في يد باش ننجحوا، ويد في يد باش ان شاء الله يكونوا عندنا مواضيع متنوعه ونحلوا افاق جديده في الاسوسياسيون. مرحبا بكم مره اخرى، وان شاء الله غادي ندوزوا للاستفاده ديالنا وغادي نادي مره اخرى على ليله فاتحه. البرنامج التكويني اللي استطرته الجمعيه خلال الموسم الجمعوي 2010-2011، وكيحضر معنا بهذه المناسبه الدكتور العلوي، واللي خدا المبادره وشارك الجمعيه، واكد الجمعيه بان مجموعه اطباء البنومولوجي الاكاديميه مستعده باش تاثر لو فولي de la pneumologie l'année prochaine 2011-2012 Inch'Allah.
الرحيم. اولا كفاعل جمعوي في الميدان الصحي، انا فخور بالجمعيه ديالكم هنا في اكادير، لان هذه الجمعيه الهدف ديالها هو رفع المستوى الصحي في المدينه ديالنا في لا ريجيون ديالنا كامله. وبهذه المناسبه الاخوان تنقول لكم كرئيس ديال الجمعيه ديال الجهاز التنفسي في الاطباء الجنوب، لانه غادي نشارككم مع الجهاز التكوين المستمر، وغادي نكونوا معكم في عده بليزيور تيم. غادي يكون المرض الربو، كل مرض السل، تريتمون جديد، كاين تريتمون جديد. تعرفوا بانه دابا في قانون جديد ديال وزاره الصحه غادي يكون الدواء عند الطباء تاعكم، مابقاش يمشيو حتى المستشفى. كاين انه لاحظوا انه كاينه اونكور في المغرب تقريبا اكثر من 25,000 مريض السل ما في القرن 21، خاصنا نتعاونوا فيه. هذه نديروا واحد محاضره ثانيه، واحد التكوين في التعفنات زانفيكسيون ريسبيراتوار، وهذا ندخلوا واحد الميدان اخر جديد. هذا الميدان الزليه هو ديال الحساسيه، خصوصا الحساسيه ديال الغذائيه. عفوا راه بدات تبان اكثر عند الناس ما يفهموهاش. وكاين كيف بلا هضرنا على البروبليم ديال ليريكسيون، كاين النصيحه الاولى يقدر يجي المريض عند الصيدليه وعند المساعد الصيدلي باش يعطيه النصيحه الاولى، هو عنده ذاك لو ديم ولا عنده ذاك لو روجور قبل ما يوصل عند الدكتور ولا قبل ما يوصل للمستشفى. يقدر يسدي له واحد الخير كبير. غادي نتكلموا حتى على الالرجي ديال الادويه اللي تشوفوها بكثر واش خصنا نديروا لها. غادي يكون ان شاء الله واحد البرنامج حافل السنه المقبله. في الختام تنشكر المكتب، تنحيي فيها الروح ديال العمل، راه تضحيه كبيره. جو سوي كونسيون انا دزت من هذه القضيه وصلت واحد التحيه كبيره واكبر جزاء لهذا المكتب هو حيت يشوفوكم هنا. انا بكل تواضع حيت شفت هذا الجمع اللي كاين، بحر يلاه دوزتو الجهد ديالكم باقي يد في يد. هذا افتخار للجنوب، راه ما كاينش مدن. هو بوغ لاندستري فارماسيوتيك. كنعرفوا بانه التكوين المستمر غادي يكون صعيب على اي بيرو، اي مكتب يديرو الا ما كانش معاه لاندستري فارماسيوتيك ما كانش يجيبو. فاحنا لابوراتوار سوتيما اللي كان معنا هذه المره تنحيو، تنتمنوا ان شاء الله يكون دائما معنا باش يتباع ويعاون في هذه لاندستري فارماسيوتيك. والليكيب ديالو كلها والسيد بحال اللي اكتشف اليوم، اكتشف اليوم اللي هو موهبه، باسكو حتى الميساج وشكرا لكم. نشكركم على حقا جاتني مفاجاه كبيره، لا من الناحيه ديال جمعيه التضامن ولا من مختبرات سوتيما. والله انا زعما سعيد جدا زعما بكل صدق وبكل امانه الى جمعيه التضامن كتشوف انه هذا التكريم الشوقي. كنشوف انا راه ماشي غير التكريم الشوقي، لانه شوقي هو المرآة، هو الفيترينا ديال سوتيما. دونك هذا التشريف هو سوتيما بدرجه كبيره. وراه ما كاينش غير شوقي، كاين شوقيات هنا في اكادير، راه بحال نبغيو حنا. وهذا الشيء كيجعلنا، وراه ديما الاخوان كيعرفوا، باش نزيدوا مازال لقدام، وكاين مازال ما يقدام. وهذا الشيء علاش؟ باش نرفعوا من القيمه ديالنا وبزاف المريض والمنطقه. ومره اخرى شكرا. مسيو عبد محمد.
Mademoiselle Kamel Fatima. Monsieur Nadim Hashim. هاشم ناظم. رقم 40. Numéro 63. 63. زقلها صح. غنطلب مستعدين للحل. Pharmacie Nouvelle Azon. شنو سميت باه؟ كوكوميما. كوكوميما. تعرفي تقراي؟ يا قراي نشوف. هذا الرقم. ماشي. 148. Pharmacie du Maroc, Agadir. D'abord, le dernier lot, donc c'est... Je le réclame, allez, Smith. ماما تعرف ها يلا طيب 185 مناسب الفائدة devenir اسم الفارماسي لا سونتي اسم اللون سيب الفائدة ولا Et je vous remercie au nom de laboratoire Sotema. Il y a un buffet qui vous attend dehors. Merci.